گلڻ، مون کي تنهنجي سادگي ڏاڍي وڻندي آهي ۽ تنهنجي کلڻ ته مون کي صفا ماري ڇڏيو آهي. ڇوري، تون وري ڪڏهن پٽڙيء تان لٿي آن؟ ڇو گلڻ، مون کي محبت ڪرڻ جو حق ڪونهي ڇا؟ حق آ يا نه حق، پر مان عشق هرگز نه ڪندم. سياڻا سچ چئي ويا آهن، سوڙ کان پير ٻاهر نه ڪڍو نه ته ٿڌ لڳندؤ. توسان عشق ڪري ڪو مون کي مرڻو آ ڇا؟ منهنجي حيثيت ئي ڇا آهي؟ محبت ۾ حيثيت ناهي ڏسبي گلڻ. معنيٰ ته تنهنجي نيت مون تي صفا خراب آ. نه نه اهڙي ڳالهه ناهي. ڳالهه وري ڪيئن ناهي، جي پوي مون واري سوري مڇر کي خبر ته هڻائي لٺيون ڪڍي گهر کان ٻاهر، منهنجي حيثيت ئي ڇا آهي؟ ڇو ڪڍندئي، مان جو ويٺي آهيان. هون، تون ويٺي ڪاٿي آن، تون ته بيٺي آن. نه ڀائي، هتي ئي صاف ظاهر آ ته تون ٽيڪران ٿي ڏين.